يوهو نتكلموا ما يعرفوش يا رجيج، عندهم des preuves، pourquoi ما يمشوش رجيج؟ نحن ما جينا نجاوبوا، نحن شقلنا ياكل جبنا هون جبرنا يلي جبرنا، pourquoi ما يعطونا حقنا؟ pourquoi يوكليات ما جراو؟ à chaque fois نواجبوا بالحل، chaque fois نواجبوا نجروا نرجعوا ما يعطونا. عندنا les 5 كيلومتر trois premières fois. هذا كنت راك كنت فيك مفشل هذا الماراثون ضرب. ما تكلم الفرنسي سول. كنت كان هذا يرجع الفشل اللجنة المنظمة لهذه البطولة. لابد لاش الناس يعدلوا الجيش يعرفوا الناس يلي يجوا première وتو لا تعدلوا جيش، ما في حق، ما بد نعدلوا جيش، ناس يجروا اللي رؤوسهم، نحن نعدلوا جيش في اللي يعرفوا première deuxième و troisième، يا ما في حق، ناس ني حد يجري حقه، لابد حد يعطي حقه، حق ما يلت الناس مو حق. انا سا والله ما يطولوا ما اسمع حد فيها حقي، انا اشتغلت يجروا ما جراوا حد، ما جروا يسوى يقدروا يقلوا دي كيلومتر، انا نجد نعدلوا به حقي، نعرف نقدر. الناس شادوا لك. سؤال.